خبر شامل کرتے ہیں بلیدہ سے، ہمارے گدروشیا پوائنٹ کے نمائندے سے، جہاں گورنمنٹ بوائز ہائی اسکول بٹ بلیدہ میں اسپورٹس ویک منعقد کیا گیا، جس میں فٹ بال، کرکٹ، رسہ کشی، لوڈو، ریس اور دیگر مقامی کھیل شامل تھے۔ طلبہ اساتذہ نے کہا کہ ہمارے اسکول میں پہلی بار اسپورٹس ویک منایا جا رہا ہے، جس کی بدولت سے طلبہ میں دلچسپی بڑھ رہی ہے اور وہ کھیلوں میں بڑھ چڑھ کر حصہ لے رہے ہیں۔ انہوں نے کہا کہ اسکول ایڈمنسٹریشن نے پہلی بار اسپورٹس ویک منعقد کیا، جس کے فوری مثبت نتائج آ رہے ہیں۔ انہوں نے گدروشیا پوائنٹ سے گفتگو میں کیا کہا، آئیے آپ کو بھی سنواتے ہیں۔ باز وشی بوتا کہ منا اے امید نہ بوتا کہ منی گونڈل یعنی چوشیں شریں پرفارمنس کناں گولڈن ویک ءِ حوالہ۔ من چارتا گونڈلانی توکا انچیں ذوق شوق است کہ ہرچ پروگرامی بی آ گوشاں ما حصہ زوراں، مارا وجہ بیال مکاں۔ اور مئے اسکول ءِ حاضری ءِ ریشو گولڈن ویک ءِ حوالہ بہتر بوتا۔ اور یک روچے 15 تاریخ بوتا، مارا پرنسپل صاحب ءَ ڈگری کالج ءَ انوائٹ کتا، ما شتگاں وتی گونڈلاں آؤد برتا۔ آہاں ماشاءاللہ آؤد کرکٹ ءِ میچ بھی کٹتا اور آہاں باز خوشی بوتا، مئے گونڈلانی کہ کارکردگی دیستا، باز وش بوتگاں۔ باقی مختلف گیم کہ استاں، مئے ٹیم ماشاءاللہ زبردست کار کنگا ایں آئی سرا، اور بہتر چہ بہتر کارکردگی پیش دارگا ہاں۔ و مارا امید ہیں کہ آئندہ ما وتی گولڈن ویک ءَ مستر بکناں و شتریں رنگے ما پیش داراں، پرچہ کہ مئے اے اولی گولڈن ویک ہیں کہ ما وتی ہائی اسکول بٹ بلیدہ منائینتا۔ چمائیں کہ میگا اے اسپورٹ ویک چلگا ہیں تو مئے گونڈوانی حاضری تو بہ سمجھ کہ 100% مئے حاضری بوئے دا آگا ہن اور باز دلچسپی زورگا ہن تو مارا گیشتر جست کنگا ہن کہ کدی باریں انگا دگہ لیبو بی تو وانگے حوالہ مارا گیشتر جست و پد کنگا ہن۔ باز وشیں چیزے کہ مئے ہیڈ ماسٹر صاحب شیرمن صاحبا بلائیں محنت یہ گوما ایر کتا، باز محنت وار وجہ۔ انچو کہ شما سرپد ات کہ اے اسپورٹ ویک چلگا ہیں۔ او اسپورٹ ویک چونکہ گونڈو گیشتر کلاس روم انتو کہ محدود ہاں، تو ما ہمے سلسلہ ہا گونڈلانا ڈنا کشتا کہ آ اسپورٹس آ ہم انوالو، پرچا کہ ایجوکیشن یک اہمیں پارٹ حصہ ہے، او ادارہ توکا لازمی ہیں، ضروری ہیں۔ اشانی سائیکولوجیکل، مینٹل ہیلتھ، اے درسیں چیزانی سرا اے پازیٹیو اثرات دور دنتے۔ ہمے سلسلہ ہا ہیڈ ماسٹر صاحبہ، واجہ شیر محمد صاحبہ فیصلہ کتا کہ اسٹوڈنٹ آنا انچو کریکولم آ چہ ہٹ کے ایکسٹرا کریکولم ایکٹیویٹیز انتو کا ہم ما انگیج بکناں۔ اچھا، ہائی اسکول بیٹا، اے اسپورٹ ویک ءِ افتتاح جو کہ استے 15 تاریخ ءَ، 15 دسمبر ءَ چہ شروع بوتا او تقریباً تا 22 دسمبر ءَ تک روت ہیں۔ ایشی توکا مختلف لیب گونڈوانی واسطہ استیں، کرکٹ استیں، فٹبال استیں، او ریس استیں، رسہ کشی استیں، لڈو استیں، جوان لیباں شمش گندگا ہے۔ تو سچ پیش ما وتی استادانی منت ءَ گراں کہ اسکول ءِ توکا چوشی یک لیبے ایر کو اسپورٹ ویک ءِ شکل ءَ۔ او باز وشی مارا بو اے لیب ءِ توکا کہ ما مطلب باز دلچسپی اش توکا حاصل کو۔ مئے اسکول ءِ جیسے کہ بچکاں، اسکول ءِ بچکاں لیب ءِ خاطرا باز غیر حاضری نہ کناں۔ ہر ٹائم موجود ہے کلاس ءِ توکا۔ ہمے لیب ءِ واسطہ ما ہمے کوشش کناں کہ مطلب مئے لیب دیما بہ بڑی۔ او مارا دیما ہمے وڑیں موقع بہ ملی۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔